من مرچی بلوچی زبان ءِ کسان سالیں شاعرانی ردا ساکم شاہی ءَ ہم گنداں۔ من شاہی ءَ کم زاناں، بلے باز دیر ءَ ما یکجاہ بوتگیں۔ و شاہی ءَ را من وہدے شعر ءِ نبشتہ کنگ ءَ دیستگ و بلوچی کتاب ءِ وانگ ءَ دیستگ، من ہمے پہمتگ کہ بلکیں شاہی وتی وہد ءَ زوال کنگ ءَ انت۔ بلے من اینچو ہم نزانت کہ شاہی کسانیں مدتے ءِ تہا مزنیں نامے پہ وت ایر کنت۔ چوشکہ شاہی ءَ کسانی ءَ گوں زہیروکشیں مردم، شپانک، دہکان، کوہ بلوچ، ساربان و شوانگاں سک باز مہر بوتگ۔ چیا کہ شاہی ءِ جند ءِ کماش وت یک شوانگ و یک ساربانے بوتگ۔ شاہی ءَ ہما وہدا گوں من گوشتگ، من گیشتر بلوچی چہ وتی لوگا در برتگ۔ چاچ، بتل، گیدی کسہ من ءَ مات و پتاں گوشتگ گوں۔ سال 2012 ءَ پنچ ءَ وانگ ءَ بوتگ، شاہی ءَ وتی شاعری بندات کتگ۔ ہدا بزاں کجام جاوراں دچار کپتگ و شاعری کتگ۔ مرچی من شاہی ءِ شاعری ءَ واناں، من ءَ وتی ہما ہبر یات کیت۔ شاہی ءَ وہد زوال نہ کتگ، بلکیں شاہی وتی وہد ارزشت داتگ۔ ساکم شاہی 1998 یکم جنوری ءَ سلالہ بازار تربت ءَ وتی ناکو حاجی رحیم بخش ءِ لوگ ءَ ودی بوتگ و شاہی ءَ وتی وانگ و زانگ چہ سنگانی سر مڈل اسکول ءَ بندات کتگ۔ اولی کلاس داں ہشت ءَ سنگانی سرا ونتگ و پہ گیشیں وانگ ءَ ماڈل ہائی اسکول ءَ شتگ۔ دگہ 2 سال ءَ ہمودا ونتگی، نہ و دہی سرجم کتگ۔ پدا عطا شاد ڈگری کالج ءَ فرسٹ ایئر و سیکنڈ ایئر وتی سرجم کتگ۔ انوگیں وہدا من تربت یونیورسٹی ءَ بلوچی ڈیپارٹمنٹ ءَ وانگ ءَ آں۔ من ءَ باز امیت انت چہ شاہی ءَ، آ پہ بلوچ و بلوچی زبان ءِ وانوکاں جوانیں کار کنت، وتا وتی منزل ءَ سر کنت۔